یا منفضل العباس یا شکار معصوم ادرکنی فی سبیل اللہ بسم اللہ الرحمن الرحیم دعا برائے ظہور امام زمان علیہ السلام اللہم لولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد ونصر ودليل وأيضا حتى تسكنه أرزقك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد فكشفنا عنك غطاءك وبصرك اليوم حديد نزلك حيث متجات ركابي وضيفك حيث كنت من البلاد الہی عظمت سیدات صدقے ذکر پاک قبول فرما بانیان مجالس میرے عزیز بھائیاں دا بزرگاں دا صف مظلوم کربلا وشایا مالک اپنے دربار قبول فرما ذکر دے صدقے مالک نہ دے مال و رزق عزت اضافہ فرما مالک میرے بھائیاں دی زندگی دراز فرما اتنے عزتدار بادشاہ کی مجلس دے چکے آئے ہو مالک قدم قدم عبادت دے شمار فرما دعاواں دی قبولیت واسطے ثواب آواز بلند پڑھو غضبند ہو کے بے گردی ذاتے بآواز بلند صلوات پڑھو اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے اچھی صلوات پڑھو بے اولادان دی نرینہ اولاد واسطے صلوات پڑھ چھوڑو یوسف سیدہ امام برحق حجت قائم بقیت اللہ سرکار دی احمد و سلامتی واسطے دل جتنا انتظار اتنی بلند صلوات صاحبان محترم زید عزت دار امام حسین علیہ السلام نے سادات غیر سادات ہے اجازت ذکر پاک شروع کرو صحیح عزت والے بسم اللہ عزت والے خاندان دا عصمت و طہارت والے خاندان دا ادب و احترام دا ذکر کرنا چاہتا مالک سلامت رکھے انتہائی واجب الاحترام برادر دا حکم ہائی حکم دی تعمیل ہو گئی تو آج زیادتنا شرف حاصل سے کوئی طولانی مجلس نہیں پڑھنا چاہتا صرف دعا دی جانب سے آئے کہ دارہ کنو بادشاہ دے عبدارہ کنو دعا گھنا 4 نبی اللہ نے زندہ رکھے انہوں نے بیدار تھی سو کتنے نبی سائیں 4 نبی اللہ نے زندہ رکھے اور انہوں نے زندہ رکھن دے قبلہ فرق رکھیا کیڑے کیڑے 4 نبی جناب عیسیٰ علیہ السلام زندہ جناب خضر علیہ السلام صحیح زندہ اور جناب ادریس زندہ جناب الیاس زندہ
دیکھو جی 4 نبی زندہ کہ رہندے کت کت ہیں سر جو ہے بڑی غور و فکر نہیں بات تک رہنا یہ 4 نبی رہندے کت ہیں جناب عیسیٰ علیہ السلام چوتھے آسمان تھے جناب عیسیٰ علیہ السلام چوتھے آسمان تھے اور جناب خضر و جناب الیاس مجمد البحرین دے کسر آبش یعنی پانی دے محلہ میں اور چوتھا نبی جناب ادریس زندہ جنت دے وچ مظفر گردی زرخیز زمین عزدان میرے سامنے دعاواں دے مرکز لوگ میرے سامنے تشریف فرما ہو اے نبی جنت دے وچ کیوں سوال پیدا ہوندے کلندر باز اے نبی زندہ جنت دے وچ کیوں ان دی وجہ اے او نبی ہے جن دنیا کو کپڑا سی کے پاون دا ڈھنگ سکھایا سردی بھی ہے موسمی حالات بھی تمہارے سامنے ہیں لنگر دا بھی ٹائم ہے جن کا ذکر نصیب دے وچے اور ذکر پر سندر انہیں دے نصیب جو لنگر ہے لنگر تو ٹر گئے وہ بھی نصیب دی بات ہے یہ بھی نصیب دی بات ہے میرے وقت کافی بیٹھے ہو میں جبری داد دا قائل نہیں یہ جیڑی داد جبرن کی دی بنے جبرن وصول کی تھی انہیں چاہتا ہے میں ہوں داد دا قائل نہیں میں ہوں داد دا قائل جیڑی اتھو آوے اور میرے تک دعا بڑھ کے پہنچے مولا تو زندگی دوران فرماوے درجے نہ کام مار صاحب درجے نہ کام جاننا ہے لیکن موت تو اتنا دردہ ہے دعا مانگدا ہے اے حاطف غیبی او مطلق العنان اللہ جس محمد دے صدقے کائنات خلقی تھی ہی محمد دا واسطے میں کو ماری نا صدقے بھائی صدقے حضری یا علی یا علی ای مصطفیٰ دے صدقے میں کو ماری نا دعا قبول ہوئی آواز حاطف غیبی آئی جبرائیل جی رب جلیل لگوانی نبی کو درود و سلام دے بعد اللہ پہ آدھی تیرے کو ایک ہنر ہے میں کو بڑا پسند ہے محمد مصطفیٰ دے صدقے تک زندہ رکھسا رہتی دنیا تک آج جنت دے وچ جنت دیا سیرہ کر جنت دے باغات محلات دیا سیرہ کر لیکن خیال رکھیں این جنت دے بھی کوئی مالک ہے یہ دی توجہ سی وہ بولے سی این جنت دے بھی کوئی مالک ہے مالک ہوندے ریایا ہوندی ہے مالک دا دل لکھے جت بہ کے اپنی جاگیر جو کوئی چیز منگاوے تو ریایا کو پیش کرنی ہوندی ہے انتظار دے وچ رہی تو کپڑے بڑے سونے سینے تو سامان جو زندہ رکھے گیا وہ جرسا پہلے نہ سے بندے آپ بندے بحث کرنے ہیں وزن جی شیعہ لے ممبرت کھڑ کے نہ دے خطیب وائل تریف بیان کرنے محمد والے محمد دی جو انہاں دے کپڑے جنت دے اس کی درزی رہندا ہے بندے گہل ٹکرا چھڑے رہے ہیں گھارے ہی زلے دے ہیں ہی مٹی دے پر اردہ ہیں پر مزاج سمجھتے ہیں مجھے ذاکر دی ابتداوی تھو ہوئی ہے مظفر گرد دے وچوں مذاکری دا پہلا محرم میرے بانی بھی بدل موجود ہے میں تھائیں پڑھیا اسا تو دے مزاج سمجھتے ہیں تو سارے مزاج سمجھتے ہو بندے گل ٹکرا چھوڑے نو مدن میاں تو سب اے گل کرن دیو ویرن دے کپڑے جنت دے وچوں آئے جنت دے درزی رہندا ہے جناب ابراہیم علیہ السلام قربانی کی تھی اسماعیل دی جاہتے دنبا آ گیا آدھے وہ جنت دی چو آیا انہوں نے کہا ہاں جی مگر جنت دے دنبا چرتے ہیں جنت دے دنبے چرتے ہیں جو بندے چپ کر میں انہوں نے ٹھیک ہے بس دردی کہنا ہاں دنبے کہنا ہاں دنبے ہن جنا ہن نقی لباس دے ٹاپک نہیں میرا موضوع ہی نہیں میں جنہی گل کی تھی میں اپنی گل کو پائے تکمیل تک پہنچاوا
جنت دے وچ دنبے چردے ہن جنت دے وچ درزی رہندا ہے صدقے بھائی صدقے اور عام نبی نا اللہ دا نبی ضرورت کرنا پئی ہن جڑے لوگ محنت داد کردے جڑے لوگ ذاکری تعداد لیندے ہو محنت تعداد لیندے ہو میں انہاں دی دعا دا طلبگار ہاں ضرورت کرنا پئی 5 سال دا حسین ام ایمن غسل دیتا ام عتیق تیل لایا عظمت کبراؤ نے ماں ذاکر بسر دا کاجل پایا عالیہ جی مستور با شعور بی بی نے لباس پیش کیتا پردہ حیبت دستار فضیلت کمر بند محبت انگوشتری سلیمان دی زیرہ داؤد دی تعویز سیدہ اگے تقدیر پیچھے تحریم سارت رحمت چھت درجات بلند ہونے پر دادا مرحوم سلطان ذاکرین بابا حمد بخش بھٹی دے اور فرمیدہ نے ایڈے نال انداز دے بی بی بطول دا پتر ٹریا ذرے نقش باد بوسا گھندن اسجار جھک جھک کے حسین کی ذات سروات پڑھ دے پہاڑ بلند تھی کے صبر و سکون دا تماشا رہ دے اللہ لا لو لگی استقلال بان کھان کے ماں دی تطہیر والی چادر دا کونا پکڑ کے سکی شبیر کھڑے دینا میں عید دی جو جوہار ہے سارے نامے کپڑے سبحان اللہ سبحان اللہ یا علی یا علی مالک سلامت رکھے یا علی یا مالک سلامت رکھے زندگی دراز ہو گئے اما عید جو لیوار ہے سالے نوے کپڑے ساڑیاں پوشاکاں لفظ بھی آدھا میں اپنی سین دی شان دا پرشے زیادہ ارادت اللہ حبیبی اتنا مسکرانی جتنا شریعت دے وچ جائز ہے مسکرا کے میری سین پہ فرمانا میرا سونا حسین تو ہاڑے کپڑے درزی کرو اجا بی بی دی گل ختم نہیں ہوئی جی آواز قدرت ہے جبرائیل جی رب جلیل لگوان بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم رجس اہل البیت ولیطہرکم تطہیرا دی نفیس کاٹن ملدے وچوں دو نفیس جوڑے حاصل کر رنگاں دا خیال رکھی ایک رنگ ہوئے سبز میرے حسن پیسی بعد رنگ ہوئے سرخ میرے حسین پیسی مالک کرنا کیا ہے یہ تطہیر والی نفیس کاٹن ملدے وچوں دو جوڑے چا وان کے ادریس نفیس ہوا اللہ پہ آدھے کوثر دے پانی شرک کر والشمس اراد تپش دے وچوں لا الہ دی کیچی نال قدم کر مودت انچی ٹیپ نال پمائز کر علی جن ولی اللہ دی اندر سیم بشیر نال اے دو جوڑے سیکھے لولو والمرجان دے بدل لا الہ دے شافر دے پیک کر جیگا یوسف تو کھول چکایا ہوئی اور اوپر زیادہ جلدی کر کے والمانی قلیز فاہت دروازے تھے دکر باب کر ناکھی میں جبرائیلہ ناکھی میں عمین واحیہ ناکھی میں ملائکہ رسولہ مالک تے آخرہ کیا ہے آواز فاہت ہے یہ جبرائیل دکر باب کر کے آؤ اور آؤ خیات الحت رائے دمائی حت رائے تدردی آیا کہنا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مالک سلامت رکھے ذکر کو مجمع نہ ہوتا ہے سبحان اللہ واری زندگی دراز ہو سلامت واری زندگی آؤں مالک سلامت رکھے ناکھی کرامت جبرائیل ناکھی میں امین واحد ملکوتی سلطہ نہ کریں درزی بن کے والا پرواز کی تھی ملکوتی پرہ دنال عرش بنا دروازہ سید اچھا دیکھو ایک ذاکری دا ایک ضبط ہوں گے کیونکہ میں ذاکری دے طول و عرض تو واقف ہوں کیتی ہوئی گل بھلا کیتی ونجے داد گھر رہیں گے بچے داد وسی کلندر باس چلو وسی تو میں رپیٹ کریں نا قبلہ جی جو بی بی آنکھیں نہ کونے جوڑے تہانے کپڑے درزی کنویں آواز وحدت یہ جبرائیل تطہیر دی نفیس کاتن مل دے جو جوڑے چاہ
وان ادریس نبی کو دے گوا کوثر دے پانی شیلنگ کر والشمس اذا تپش دے وچ سکا لا الہ دی پیچی نال کٹنگ کر مودت دی انچی ٹیب نال پمائش کر علی جن ولی اللہ دی عمدہ سیون بشیر نال اے دوستو جوڑے سیکھے لو لو مرجان دے بٹن لا الہ دے شاپر دے بیک کر کے لگوان میری کنیز خاص دے دروازے تے ناکھی من جبرائیلہ ناکھی من امین وحیہ وین دروازہ کھڑکا پیا بنا پیا تر حتنا این مائی حتنا این ندر دیا یا کھلا صدقے بھائی صدقے مالک سلام علیکم مالک سلامت زندگیاں دراز ہو گئے مالک تو نے آوازوں کر رحمت آؤ بھائی جلسے دی مجلس صرف تو نے دعا کرنے کے واسطے تھوڑا دیا ٹائم زیادہ پڑھ گیا فضائل کوئی طولانی مجلس نہیں پڑھنی کیونکہ ساری مجلس زبانی ہے میرے بھائی ہاں مالک زندگی دراز کرے مالک شبیر حسین امان صاحب تھی بڑے بھائی ہیں انہوں نے حکم آئی مجلس کیونکہ انہوں نے کہا ایک مجلس جڑا بانی ہے تو آنڈا وہ ہے میرا پتر اسے کٹھے ہیں وہ یہ گال پکر دیں میں اس واسطے بانی دی حیثیت دے وچ ذکر شبیر پیش کیتے تبھی تک گھبرایا تھا نہیں بیٹھیا دروازہ کھڑکایا لیڈیز لہجے دے وچ پوچھا میری سین فیضا نے کون آدھے انا خیات الحسنین بی بی دے دروازے تک کھڑا رہے ورنہ بی بی بدلون دے گھر دے برتن پہ صاف کر دیا صدقے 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 میں بی بی بدلون دے گھر دے برتن کو صاف کریں گے کافی دیر تک توحید والا ڈاکیا توحید دی ڈاک چاہ کے وہ لا الہ والا شاہ پر گھن کی کھڑا رہ گیا کافی دیر تو بعد بی بی فضا آئے کپڑے وصول کیتے غلام کو چھوٹی نہیں تھی بھائی تیرا کام کرتا بی بی چرون لگے بابا جو جی شاہ میرے چاچے دا بچڑا مولا تو نے بابے دے درجات بلند فرماوے بی بی چرون لگی جبرائیل دیکھ کے دے بین فضا دروازہ بطول تک تا میری حد ہے ویڑا تطہیر ویچ تا میں اتو نہیں گزر سکتا اندر میں نہیں آ سکتا اتھا ہی کھڑک کے دسا سکتی ہیں شاہی چھوڑی ہے تخت چھوڑے اتھا آ کے غلامی کی تھی ملیا کیا ہے بی بی دے جبرائیل جیڑی میں شاہی چھوڑیے وہ فانی آئی عبدی شاہی فضا کون دروازہ سیدات ملی ہے سبحان شاہی چھوڑی تخت چھوڑی تاج چھوڑی راج چھوڑی ملا کیا ہے یہ نبی جواب دے قصیدہ پڑھوں گا فرق ڈالے جبرائیل نے پاسے دیکھ کے جنہی جب شیدہ گال کی تھی قصیدہ پڑھتا تھا اچھی شلوار پڑھو یہ اچھی سلوات پڑھے گئے تک جگی جگی سلوات پڑھوا لکھا یوتفا نشایا ہے میں وطنت چھوڑا یا مدین میں توڑا یا یوتفا نشایا ہے میں وطنت چھوڑا یا مدین میں تخت
سبحان اللہ. یا علی بادشاہ مالک کو سلامت رکھے. مالک میرے بھائی کامران کو سلامت رکھے. بڑا اچھا ساؤنڈ اور بڑی اچھی سروس. مولا کو سلامت رکھے. جبرائیل دے بھیڑ فیدہ اور کیا ملائی. شاہد چھوڑی گئی تاج چھوڑی تب چھوڑی ات آپ کے ملہ کیا ہے بھی فیدہ جبرائیل دے پاسے دے کے پایا دیں. اما سرادہ نمانو جنت سید نوابے. اما سرادہ حبشتو ایجے دے میں رشتے توڑا. سبحان اللہ. مالک سلامت رکھ. زندگی حضرات میں سکی سلامت. اچھا سے اور روح والا پڑھوں گے سے بس ہی پڑھوں چاہ. مالک سلامت رکھے. جبرائیل نے پتہ جا کے فضا پہ دے. اما سرادہ نمانو سید نوابے. اما سرادہ حبشتو ایجے دے میں رشتے توڑا. یا مدینے میں توڑا. ہاتھ بلند ہو میرا حیدری. ابھی تک گھبرایا تھا نہیں بیٹھی. ابھی تو گھبراہ تو لگی ہے جناب. مالک سلامت رکھے. پوری زندگی دراز ہوئے. جبرائیل دے بھیڑ فدا تیرے سر تے خاک دے دبیاں تیرے سر تے دھوڑ بھی رہتا. بیوی دے جبرائیل ایک دھوڑ نہ سمجھی ایک خاک نہ سمجھی. بیوی دے عزتدار بھیڑے دی دھوڑ فضا پر سر دا تاج سمجھ دی. سبحان اللہ. جبرائیل لے کہتے میں امین واہی ہاں. میں ملائکہ رسول ہاں. بی بی دے جبرائیل یہ ڈھیر ملکوتی دعوے نہ کر. سورت دہر سے بسم اللہ الرحمن الرحیم. وَيَتَّمُونَ تَعْمَلَهُ بَهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. بی بی دے کچھ جبارہ پہلے یہ دروازہ سیدات یتیم بڑھ کے تو نہ کھڑا ہے. یتیم بڑھ کے تو نایا کھڑا ہوئے. ادھے ہم تو میں بی بی دے جبرائیل جڑے کھانے عرش تے گھر گئے نوریہ مارسے میں فضا پکایا ہے. مالک سلامت رکھے. جبرائیل دے پاس جٹھا میری شہر مسکرا کے پیا دین. میرے ہاتھا جائے کھایا عرش ملک کے جانے. میرے ہاتھا سیدہ تے میں انج دیلو یا مدینے میں تو ہاتھ چاہو نہ حیدری. سلامت رو بھائی. بڑی مہربانی سے بہت زندگی اندراز فرما لے. سکی سلامت رکھے. ہونے میں مشتہ پڑھتا پہ
जाफरी साहब होवे आशिक हुसैन मिसरा पढ़ा बीबी फिजा दी शान दा एथ रहंदा होवे हुसैन मेरा मौला ते बंदा बोले ना हो ही नहीं सकता पक्के थी बाओ नहीं बोलना गल मेरी हुसैनी नाल है हर बंदे नाल गल नहीं दिल दे विच हुसैन सखी हुसैन बस दे मेरी गल उन नाल है जिब्राइल दा डिठा मेरी सैन वल हुजरा आफरीन दा डिठा जेड़े हुजरा आफरीन दे विच मुसल्ला अजीम नज़ीर ते जनाब सैयदा बैठे हैं बीबी दे पासे देख के बिस्मिल्लाह मुस्कुरा के पै देन तेरी कमीज चुगले तेरी कमीज चुगले फिर नु वकरा झोली मेरी वच पदे जा इसमत दे नाटक कुरान इसमत दे नाटक कुरान मैं उंगलियां नाप नाप के हुसैन नु डोरा हो हो सुभान अल्लाह सुभान वल पढ़ो सही अब तो ना रोइए अच्छा वल पढ़ो मलक मुलाजम साहब है सारे ना रोए चलो ठीक है जी मौला सलामत रखे सारे ना वल पढ़ा अब तो ना रोए से दुआ तो करे सो ना से मलक सलामत रखे वालिद की खैर होए बी फिजा ने बीबी दे हुजरे दे पासे निठा ते मुस्कुरा के अपनी शान दा कसीदा पढ़या अच्छा सही कसीदा मतलब चंगा पढ़ते पे हैं जो अफसर अली साहब ने हैं जी नियाज दी बादशाह दी मौला सलामत रखे कोई ते मौला तू हाफिज सलामत रखे बीबी दे पासे जाके बीबी दा पे आ जाना तेरी कमीज जो झोली मेरी वच पदे इसमत दे नाटक कुरान मैं उंगलियां नाप नाप के हुसैन नु डोराया मदीने में डोराया हाथ बुलंद हो मेरा हैदरी मौला कबूल फरमा मौला जिंदगी दराज से यारी बाश सही भी मुहर्रम मेंबर से बात नहीं कर दे घोसो एड़ गेड़े जरूर पढ़ो ये बहुत दे दा पढ़ो सही जा मैं पढ़दा हूं मैं पढ़दा दादा कसीदा काफी पढ़ गया एक कसीदा अपने जीदा असलम सुल्तान ज़ाकरीन दादा मरहूम सुल्तान ज़ाकरीन बाबा अहमद बख्श भट्टी दा रोज़े कसीदा इसमें मौला सलामत या अली कसीदा बुजुर्गों ने पढ़ते हैं बुजुर्गों को भाई गिनते हैं ताले पे दुआ थी ने ऐसे सलवात पढ़ो ऊंची आवाज नाल ये ऊंची सलवात जी सलवात
سورے کا عالم ہوگا پڑھو قصیدہ بزرگ دا بندہ بڑی پڑھنے در میرے مولا علی دا اے محتاج زمانہ اے محتاج زمانہ جس جس میں راکی دے مولا زمانہ محتاج ہاتھ اٹھا کرو حیدری نہیں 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 وطن دا ہونا جرم نہیں ہوندہ یہ میں پڑھتا پہ نعرہ یہ ہمارے تسا سنوکرہ سی وطن ہے تابدار ہے درجات ملندگان بزرگ دے او پردے اندر بارواں مولا آسم ہونڈے سبھی کتنی تڑپ نل انتظار ہے وقت امام دی گھر گھر یہ خوشی ہوسی جی میں جوان پتر شادی دی خوشی ہوتی ہے پلواتے ہونے میں بھٹی فقیر ذاکر مسافر شام بی بی دا موجود رسا باردی پاسی نگاہ میں گناہ کے اکثر سناری موقع کوئی قصیدہ مار وہ آتے ہونے اتھا تو ہم بھی سے بیٹھ گئے تھے اور سائن دی کسی ہو سی سامنے میں وہ ایک قصیدہ نہ پڑھتا میں وہ پورے 14 قصیدے پڑھ سکتے جھوم جھوم کے اکثر آسی حیرت مقصد پر مکان نہ لینا بسم اللہ ملک دا واقع سے نوکر جو ہوئی بسم اللہ جی بسم اللہ صحیح بسم اللہ کیا بات ہے یار ادھمار باتیں کیا بات ہے لگتا واقع بابا یہ نوستی آئی ناکم لگا یہ پاس آئی یہ نوستی آئی جبرائیل
لگ دو آقا تیرے زیور واپس تیرے زیور واپس وَمَا كَرَيَا جِرَسَار ہدائے مسکینہ غریبہ نے کچھ دس یا ساری اوائی وچ کچھ گھن گئی ہے بسم اللہ تیرے زیور واپس وَمَا كَرَيَا جِرَسَار ہدائے مسکینہ غریبہ نے کچھ دس یا ساری اوائی وچ کچھ گھن گئی ہے یا سیدہ حسرت سنی جی بسم اللہ بسم اللہ بسم اللہ ملک دلاک کتھو دا بان پڑے انہیں ہون تو نہیں رو سکے جنہیں ہے نہیں آئی انہیں واسطہ سمجھاؤں گے پر نہ جان اے بغیر بے کتھرا دے بہاری ہو میرا زندان تھاک پا صدقے ٹھیک ہوا صدقے ٹھیک ہوا اللہ جانا نہ تھکیا وشن بطول نے زدار دیا آدھ سجاد جنہیں زیور اللہ وطن دبالوان زیور میرے مال خانہ دے جمع کرا رات وقت کو یہ سجاد ارکر لانتی اور زیور لنے سے آجے میرے کھوپیاں دے ہتھا میں وچن آدھ سجاد کیوں بنے سے سیدہ دے کیوئے دے انہیں دعوت میرے کھوپیاں دے ہتھا میں خون یا حسین کربلا دا بندر بن کے جا کیا بات کریں سبحان اللہ بسم اللہ زیور لتھے چھوٹی جی گنتی ہاں اللہ کوئی حکم تمیل کا کرنا ہاں اللہ اس انداز ضریف نہیں تھی این بغیر پچھے سجاد کنڈی دے وچ کیا ہے غریب نے درو کدے تیرے زیور واپس وَمَا كَرَيَا جِرَسَار ہدائے مسکینہ غریبہ نے کچھ دس یا ساری اوائی وچ کچھ گھن گئی ہے یا حسین حسرت سنی میں کو ہاتھ باندھ کے وہ بینا دی آئی اس وقت پاک لگینا منگے کفن نہ پیو گے قاتل تو مروائے سیم ہے ماتم سو کر